السلام علیکم، میں تساں نا میزبان چوہدری پرویز ڈڈیال، کشمیر نیوز۔ ناظرین، میں اج موجود مین روڈ آمنی سر زمین پر، ایک نویں لاری تیار ہوئی ماشاءاللہ۔ ماڑے نال موجود ہے جناب سید منیب فخر بیاری ڈڈیال آزاد کشمیر وچ۔ انہاں کی مبارکباد دینا ہے۔ ہن تفصیلی انہاں کی ملنے آں جناب سید منیب صاحب کی کہ اے گڈی کیڑا ماڈل ہے تے کیڑی گڈی ہے تے تساں کتنے عرصے نی رکھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی ٹھیک ٹھاک، شکر اللہ نا، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ تعالیٰ کامیابی دے تساں کی۔ تے اے دسو، اے گڈی کیڑا ماڈل ہے تے کتنے عرصے نی تساں رکھی ہوئی یا اے نویں تیار کرائی نے؟ سر اے گڈی ماڈل ہے 14، اے ہینو J4 گڈی نے۔ اے اساں کی تقریباً 2 منتھ ہوئی گئے اسے تیار کرایا۔ اے گڈی سمجھی کہ اساں شوقیہ طور پر رکھی ہوئی، اس نے اساں کم شم کون کرنے آں، صرف خالی اپنے شوق واسطے رکھی ہوئی۔ اساں بچپن تو شوق سی جیڑا اساں ہن پورا کیتا۔ اچھا، اچھا۔ تے ہن انہاں کولوں اے پچھنے کہ جناب اتنی بڑی گڈی ہے جناب، اے تساں چلانے ہو، شوق نال چلانے ہو، اے اتنی بڑی گڈی کس طرح کنٹرول کرنے ہو، کیا سسٹم ہے اس نا؟ سر سب توں پہلے میں تقریباً 6-7 سال ہوئی گئے، پہلے کار شار چلانے رہے آں، اس بعد مڑی کے اساں مزدے شزدے رکھے، او وی چلانے رہے آں۔ اس بعد اے گڈی اتنی مشکل کونی ہے، صرف خالی اس نے سسٹم ہونے، باقی پریشر سسٹم ہونا سارا ہے، بلکہ ایزی لگنی، کار نالوں ایزی ہے، باقی گڈیاں نالوں بالکل ایزی ہے۔ اچھا، اچھا۔ اچھا، تساں کی اس نا مکمل دسنے آں، اساں کیا سسٹم ہونا، کس طرح چلانی پینی، سارا سسٹم تساں کی آن جیڑا ناظرین سامنے دسنے آں۔ اچھا، بہت شکریہ۔ ناظرین، ہن اساں جلنے آں، گڈی چ بہن لگے آں جناب۔ اگ ڈرائیور جناب تے بمب لاری جناب ہن چلن لگی، تے پھر نالو نال تساں کی دساں جناب گڈی کس طرح چلنی تے گڈی نی کیا سپیڈ ہے۔ تے ہن جلنے آں اساں گڈی وچ۔ بڑا پیارا چھت ہے جناب اس نا۔ اے ماڑے نال جناب بیٹھے ہوئے سید منیب فخر بیاری جناب، اگ ڈرائیور تے بمب لاری جناب، تکو کس طرح کوکی جائی رہی۔ اچھا استاد جی، اے دسو اس نے گیئر کس طرح پینے تے کتنے گیئر ہے اس نے؟ اٹھ گیئر نے۔ اے اساں لے گیا ریورس گیئر۔ اچھا۔ اے اساں لے گیا نے پہلا گیئر۔ ریورس تے پہلا بالکل جڑے ہوئے سی۔ اے ریورس گیئر نے۔ تے پہلا، تریا، چوتھا، پنجواں۔ ہاں جی۔ اے چھیواں۔ اوئے ہوئے۔ باقی اس نے گیئر صرف جلدی اٹھا واسطے ہائی لو گیئر لگے ہوئے تھے۔ ہاں۔ آ سٹاپر اس گڈی نا۔ سٹاپر کہڑے آسے؟ سٹاپر اس نے لگا کوئی خالی۔ تکو جی، اساں بارہ بار موٹر وے پر جائی رہے ہیں جناب پنڈی۔ استاد جی، گڈی نی دسو نا جناب، موشن کیا بانی گڈی؟ استاد جی، اللہ نے حکم نال ہر چیز زبردست ہے۔ ہاں۔ خالی۔ مزہ اچھنا ڈرائیوری نا کونی؟ نہ، نہ، آج انت مزہ ہے۔ واہ۔